plus compliqué. C'est pas facile de donner une seule réponse. Mais peut-être je peux vous dire, les joueurs, il ne faut pas tout le temps parler des joueurs qui jouent techniquement sur le terrain, avec toutes les qualités qu'ils ont. Aujourd'hui, c'est aussi important qu'on est mentalement fort et psychologiquement. Il faut aussi savoir si on a toujours la pression, si on a beaucoup de matchs à jouer. De temps en temps, c'est pas mal si un joueur a un jour de repos. Comme ça, il n'a pas la pression pour un jour, parce que si tu joues presque tous les 3-4 jours, c'est aussi dur et c'est difficile pour un joueur pour jouer tous les matchs. Et autrement, je dois aussi dire que les joueurs aujourd'hui doivent être très professionnels. Ça, c'est aussi une grande équipe, un grand club à Lille. On a plusieurs joueurs, on a beaucoup de matchs à jouer et tous les joueurs doivent être à tous les moments prêts pour montrer une très bonne performance. Et jusqu'à ce moment-là, je suis content avec tous les joueurs qui sont maintenant avec nous parce que tout le monde fait un très bon boulot ensemble et il ne faut pas oublier, c'est une équipe, ce n'est pas un joueur seul, on a besoin de tout le monde et ça fonctionne jusqu'à ce moment-là assez bien. والحقيقه الاجابه معقده شويه عشان يجاوب صعب يديك اجابه سهله للسؤال لازم يشرح لك اكتر ان اللعيبه بتنزل الملعب لازم يكون ذهنيا مركزين فنيا وخططيا كل يوم دور بس يكونوا ذهنيا ومركزين في المباراه وما ينزل بقى اليوم لما يجي دورهم يقدروا يأدوا بشكل كويس. هو النقطه ان احنا كره القدم المحترفه دلوقتي او الاحترافيه في العالم دلوقتي ان اي لعيب المفروض يبقى جاهز لما تيجي فرصته ينزل يصنع الفارق واحنا في ظل الماتشات كل 3-4 ايام يعني صعب ان اللعيب ياخد الماتشات كلها هيبقى في ارهاق عليه فلازم البديل يبقى جاهز زيه زي الاساسي وده اللي بيحصل ده شغلنا احنا بنعمله مع اللعيبه على اساس يبقوا جاهزين لما تيجي لهم الفرصه وينزلوا يأدوا بنفس الاداء اللي هو بتاع اللعيبه ما فيش عندوش احتياطي واساسي عشان كده بيقول لك اللعيبه كلها بيشتغل معاهم بنفس الشكل عشان بتيجي فرصته يقدر ينزل ويأدي كويس في المباراه. كنت حابب بس نعرف مشاركه حسام عاشور من المباريات اللي جايه وممكن برضه اصابه رمضان صبحي امتى هيرجع Je veux savoir la situation de Hussam Achour, est-ce qu'il va participer au prochain match et la situation de Ramadan Sobhi, sa blessure, quand est-ce qu'il va commencer à participer au match? Alors, le prochain match va être vendredi prochain. Alors, comment je peux vous dire maintenant si un joueur va participer ou pas? Il ne faut pas discuter des noms, mais ça, je ne peux pas vous dire maintenant, parce que ça, je vais annoncer même à l'équipe un jour avant le match, parce qu'on a encore des entraînements, il faut regarder plusieurs choses pour faire la sélection. Et Sobhi, c'est prévu qu'il va s'entraîner avec l'équipe les prochains jours. Je ne peux pas vous dire demain, après-demain ou peut-être encore 1-2 jours plus tard. Mais c'est prévu qu'il va bientôt être en retour. هو السؤال كان عايزين نعرف موقف حسام عاشور هيشارك امتى يعني اذا هيشارك في الماتشات الجايه ولا لا واصابه رمضان صبحي امتى هيبتدي يرجع للعب للتدريبات. فالاجابه الاولانيه وقال لك بالنسبه اول الماتش الجاي ده هيبقى ماتش المصري يوم الجمعه الجاي فصعب من دلوقتي اقول لك مين اللي هيلعب ومين مش هيلعب من غير ذكر اسماء من غير يعني تحديد اسماء. انا بحدد التشكيل بتاعي اللي هيلعب المباراه الاساسي والاحتياطي ليله المباراه في ضوء التدريبات ومشاركه اللعيبه وحاله اللعيبه قبل كل مباراه وفي ضوء الخطه اللي هيحطها للماتش. فصعب اقول لك من دلوقتي مين هيلعب اذا كان حسام عاشور او غيره هيلعب المباراه دي. اما رمضان صبحي فاعتقد ان هو هيبتدي يشارك اليومين الجايين دول ممكن يبقى بكره بعد بكره كمان يومين مش عارف امتى بالظبط بس حالته في تحسن وهيبتدي يدخل في التدريبات مع الفريق. احمد اتفضل. اول حاجه عايز اقول لك عندي سؤالين. أول سؤال عايز أعرف رأي حضرتك الفني أو رأيك عامة في أداء أحمد الشيخ خلال المباريات الأخيرة وتحديدا كمان مباريات النهارده بالذات. والسؤال الثاني في ظل ابتعاد الفارق ل10 نقط مع المقاولين العرب هل حضرتك هتبدأ في الفترة الجاية إنك تركز على صن داونز وعلى المباريات الأفريقية وتريح شوية اللعيبة في ظل إن الدوري طبعا ما نقدرش نقول ان هو محسوم لكن المنافسه اصبحت اسهل فرق كبير فده ممكن يبقى في فرصه ان يبقى في تركيز اكتر للمباريات الافريقيه.
Je répète ce que mon collègue a dit, que félicitations, avec n'importe quel jour, vous faites une bonne performance, il faut l'orientation et vous faites très bien. Mais ma question, la première question, qu'est-ce que vous allez faire avec Ahmed El Cheikh, votre évaluation pour le niveau d'Ahmed El Cheikh dans le dernier match et surtout dans ce match d'aujourd'hui? Comment cette évaluation technique pour le niveau d'Ahmed El Cheikh? Deuxième question, Ahmed El Cheikh, niveau 22. Et la deuxième partie de la question, vous êtes maintenant à 10 points de différence, le deuxième du classement, le tableau. Voilà. Alors je vous avais presque, c'est pas sûr, mais vous êtes maintenant vous êtes à l'option de championnat. Est-ce que, en fonction de ça, vous proposez de reposer le joueur et jouer avec les titulaires en Coupe d'Afrique et jouer avec les remplaçants au championnat? On voulait passer avec le même effectif pour le prochain match. D'abord, j'aimerais pas parler de lui parce que toute l'équipe a fait un bon match. Et moi je suis content avec tout le monde qui a joué aujourd'hui, ça j'ai déjà dit. Il est inclus. Et deuxième chose, je suis entraîneur. Alors on a beaucoup de matchs encore à jouer. Si on joue un match, on gagne un match, on peut gagner 3 points. Même si on a maintenant 10 points plus actuellement sur le deuxième, moi je ne pense pas comme ça. Je prépare tout le temps dans la meilleure façon le prochain match et il faut toujours tout donner pour gagner des points et ça c'est tout que je fais. طيب السؤال هو بيحييه على اداؤه النهارده، وبيقول زي ما زميله قال ان برغم ان بيحصل روتيشن، بيعمل ساعات تبديل في لعيبه بتلعب، بيدور لعيبه واللي بينزل كلهم بيأدوا كويس. وهو سؤاله تحديدا على احمد الشيخ، يا ترى ايه رايك يعني اداء احمد الشيخ النهارده بشكل خاص وبشكل عام الفترات اللي فاتت، الماتشات اللي فاتت، يعني انت راضي عنه ولا لا؟ ايه رايك فيه؟ تاني حاجه، يا ترى وانت النهارده على بعد 10 نقاط من صاحب مركز تاني مقاولين، يعني تقريبا بيقول لك طبعا لسه ما حسمتش الدوري بس برضه واخد افضليه كبيره في الدوري، هل ده يخليك تفكر في ماتشات بطوله افريقيا تلعب بيهم بالاساسي وتجرب لعيبه تانيه اللي هو الصف الثاني من اللعيبه في ماتشات الدوري، ولا هتكمل برضه باللعيبه الاساسيه؟ هو بيقول احمد اجابته السؤال او الجزء الاولاني من السؤال، احمد الشيخ انا قلت النهارده ان اللعيبه كلها لعبت كويس وراضي عن لعيبتي، واحمد الشيخ واحد من لعيبتي وانا راضي عنه عن ادائه النهارده، كان اداؤه متميز زيه زي زمايله. اما بالنسبه لحكايه ال10 نقاط انا ما ببصش الكلام ده، انا ببص ماتش بماتش، كل ماتش ب3 نقاط والماتش مهم، انا كسبان وفارق 10 نقاط عن الثاني، بس ممكن الامور كلها تتغير، فانا بفكر مباراه وبلعب بافضل تشكيله عندي بافضل اداء في كل مباراه سواء في الدوري او في افريقيا. كان في كلام كتير في الفترة اللي فاتت ان بين مباراتين الذهاب والاياب ماتش سان داونز الفريق ممكن يلعب مباراة ودية مع احد فرق جنوب افريقيا للاستعداد لمباراة سان داونز الاياب. عايز اعرف هل الجهاز الفني بيفكر في الموضوع ده، وهل ممكن ان الجهاز الفني يسافر جنوب افريقيا بدري شوية؟ Oui, vous avez dit que بره الماتش ولا ايه؟ هو عشان بيقول هيبقى صعب عشان بره المباراة مش عايزين. شكرا. Est-ce que vous allez jouer un match amical en Afrique du Sud contre l'équipe de l'Afrique du Sud entre les deux matchs aller-retour contre Sundowns? On a lu ça dans les journaux. Ah oui, mais vous savez aussi, moi j'ai étudié journalisme et communication et les médias. Mais de temps en temps, c'est incroyable. Hein? Qu'est-ce qui est marqué dans les médias. Alors, ça que vous avez demandé, vous pouvez aussi répondre vous-même. Mais logiquement, on ne va pas jouer un match amical. Mais il faut arrêter de créer des histoires dans des journaux qui sont totalement faux. Parce que tous les journalistes, ils ont aussi une responsabilité. طب انا هترجم بقى السؤال، هو ما كانش عايز يجاوب عليه في الاول لان قال بره الماتش بتاع النهارده، بس هو السؤال كان سمعنا ان اتعرض في الجرايد واتعرض بشكل عام ان هتلعبوا مباراه بين ماتشين الذهاب والعوده بتوع سان داونز مع فرقه من جنوب افريقيا، فهو رد، هو كانش هيرد بقى لما سمع السؤال، قال انا دارس اعلام زيكم وللاسف قاعدين نبطل ان احنا نخلق حاجات مش مظبوطه، في حاجات كتير جدا في الجرايد بتتكتب مش صحيحه ودي بتعمل مشاكل، دي بتخلق جو مش كويس، اتمنى بس ان احنا ما نتكلمش في حاجه ما حصلتش. طبعا عشان يجاوب على السؤال ده طبعا ده الموضوع ده غلط بالمره، خاطئ، ما فيش ماتش خالص ولا فكرنا في مباراه مع فرقه من جنوب افريقيا من الماتشين.